السلام علیکم، میں الطاف بلوچ تے تہاݙے اپݨا یوٹیوب چینل۔ تے جنہاں ساݙا چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے ولا شروع کرنے اڄ دی ویڈیو۔ تے اڄ ویڈیو مختصر ہی ہے بس۔ تے اساں تہاکوں ݙکھینے گݙیاں دے حالات کہ گݙیاں آلے کتنی اوور لوڈنگ کریندن تے ساݙے واسطے وی نقصان دہ تے اپݨے واسطے وی۔ خواہ مخواہ اتنی اوور لوڈنگ دی وجہ نال نقصان ہوندے، ایکسیڈنٹ ہو جاندے بندے۔ تے تہاکوں اڄ چل کے ݙکھینے گݙیاں دا حالات۔ تے دوستاں ساݙی اے گزارش ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے کمنٹ لازمی کریسو، انشاءاللہ ساݙی حوصلہ افزائی تھیسی۔